رستے چ گڈی کھلتی جی، اس رستے۔ تو بھائی حفیظ ہونی اور بزرگاں چند نجات ہے، جس طرح چند بول میاں صاحب عرفان کھڑی سرکار نے تساں نی نذر کرنے ہاں۔ اس بعد ٹائم نال جو ٹائم بچسی، پھر ایک ایک بیت پڑھی، ذرا بولے اجازت۔ تو سرکار نے ارشاد فرمایا، جی لکھ واری میرے غلام، جی لکھ واری میرے غلام، ہو گئے تیرے دوبارہ۔ ہو نام دے لائق نائی جی، کلمے نا، نام دے لائق نائی جی، کلمے نا۔ سب نور حسین دے نور، سب نور حسین دے نور، اس دا نور حضور، اس نوں تاج عرش نا ملیا، اس نوں کوہ طور، اس نوں تاج عرش نا ملیا، اس نوں کوہ طور۔ قدر نبی دا اے دی جان، قدر نبی دا اے دی جان، قدر نبی دا جانن والے سونے وچ کمینے، قدر نبی دا جانن والے۔ حسن بازار دے وچ یوسف، حسن بازار، حسن بازار دے وچ یوسف، پھردے ہو میخانے۔ ذوالقرنین سلیمان جیسے خدمتگار انہاں دے۔ ذوالقرنین سلیمان جیسے خدمتگار انہاں دے۔ مرشد دے دروازے اتے، مرشد دے دروازے اتے، او خدائے۔ نویں نویں لو یار بنائیے، غلام کمینے لوکاں۔ نویں نویں لو یار بنائیے، غلام کمینے لوکاں۔ جنہاں پڑھیاں، جنہاں پڑھیاں عشق نمازاں، جنہاں پڑھیاں عشق نمازاں، او کدے نہیں مردے۔ ولیاں دے درباراں اتے دیکھ لو دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے دیکھ لو دیوے بلدے۔ ولی اللہ دے مردے نائی۔ ولی اللہ دے مردے نائی، کردے پردہ پوشی۔ او کی ہویا جے دل خاموشی؟ زہیر صاحب نی شاید پر پہاڑی طرز نویں شاعر نے مطابق ایک دو بند پیش کرنا ہے۔ کہ جس وقت حضرت یوسف نے بی بی زلیخا کی پچھیا کہ زلیخا، او تہاڑی جوانی کتھے ہے، او محل و مکان کتھے ہے، او شان و شوکت کتھے ہے، او مال کدھر گئے؟ تو بی بی زلیخا کہیا، یوسف، جیڑا بھی تہاڑا ناں گھنی گھنی ہسنا رہیا، میں تہاڑے ناں کولوں لٹائی چھوڑے سارا کچھ۔ تو بھائی زہیر ہوراں نی انہاں پرانی یاد پر ایک دو بند پیش کرنا ہاں۔ پیچھے ہو جاؤ جی، تھوڑا راہ چھوڑو جی، پیچھے ہو۔ پیچھے ہو جاؤ۔